السلام علیکم۔ اڄ دا سرائیکی ولاگ سٹارٹ تھیندا پئے۔ تساں یقیناً فارغ تھئے ٻیٹھے ہوسو، روٹی شوٹی کھادی ٻیٹھے ہوسو، فارغ تھئے ٻیٹھے ہوسو۔ آؤ ڄلو اساں مزیدار جیہاں اڄ دے ولاگ کوں اساں انجوائے کریندے ہیں۔ ݙیکھو جی میریاں پیارے پیارے ٻلیاں اتھاں فجر فجر نال ناشتے کوں لڳے کھڑیاں نے۔ ہک کھاندا پئے جی گوشت تے ٻئی کھاندی پئی ہے ڈرائی فروٹ، کیونکہ انہاں دی الگ الگ پسند ہے۔ مسٹر میگی جو ہے بیف کھاوݨ ٻہوں زیادہ پسند کریندا ہے۔ بہرحال انہاں کوں کھاوݨ لاؤ، ڄلو اساں ݙوجھے کمرے چ۔ اتھاں جی میرے کم آلی ماسی خیرے میرے پہنچ ڳئی ہے۔ اوکن جو ہے نا میں صوفیاں دے اتے کپڑے لویندی پئی ہاں۔ کپڑے کیوں لویندی پئی ہاں؟ حالانکہ ایویں صوفے ݙیکھݨ اچ بالکل وی چنڳے نہیں لڳدے، بالکل وی مزہ نہیں آندا کہ عجیب و غریب رنگ برنگی اتے چادراں وچھیاں پئیاں ہوون۔ میکوں ذرا وی پسند نہیں آندیاں، لیکن بہرحال مجبوری ہے۔ مجبوری کیا ہے؟ مجبوری اے ہے کہ میگی تے معیزہ جو ہے نا، انہاں کوں چھل چھڑیندن، اپݨے ناخوناں نال نا سارے صوفیاں دے دھاڳے کٹ چھڑیندن، سارا چیر پھاڑ ݙیندن۔ اچھا جی، اتھاں سبزی وی گھنیچ ڳئی ہے، لوکی آ ڳئی ہے، نوں ٹنڈا آ ڳئے، اے آ ڳئے میری سس واسطے سبزی۔ اچھا، میں اپݨی ٻلیاں کوں ݙتا ہے ناشتہ، تاں انہوں ہیٹھ والی ٻلی وی شور مچاوݨ شروع تھی ڳئی۔ اوکوں وی ݙے کے تاں میں اپݨی ذمہ داری پوری کر کے ہݨ میں ویساں ٻاہر، کم شم شروع کریساں۔ اچھا جی، جلدی نال تہاکوں میں بازار دا سین ݙکھیندی پئی ہاں۔ ساکوں ونڄݨا ہے بازار، کیونکہ اڄ ساݙے بازار ونڄݨ دی نیت ہئی، بادل بݨ ڳئے۔ میگی میرا بچہ، اے ساکوں رستے ٹکراندا ہے۔ اچھا جی، اساں بازار دے واسطے میں تے میری دھی نکل چکے ہیں۔ اساں لنچ دے فوراً بعد ہی لڳے ڳئے ہیں۔ اوندا ریزن کیا ہے کہ ٻہوں کالے کالے بادل بݨے کھڑن۔ اگر اساں بازار شام the wait کروں ہا کہ شام کوں آرام نال ٹھڈے موسم وچ ویسوں، تاں یقیناً جو ہے نا بارش شروع تھی ونڄے ہا۔ ایں واسطے اساں جلدی نال نکل ڳئے ہیں۔ اساں جی پہنچ ڳئے ہیں کپڑا مارکیٹ دے، جیڑھی لیفٹ سائیڈ the market ہے نا، جتھاں ٻہوں ہی خوبصورت تے ہر برانڈ دے کپڑے ملدن، اتھاں اساں پہنچ چکے ہیں۔ اتھاں جی ساݙی شاپنگ شروع تھی ڳئی ہے۔ ٻہوں ہی پیارے پیارے ڈیزائن، ٻہوں ہی چنڳی کوالٹی دے کپڑے۔ اچھا جی، ساݙے نال ٻہوں ساریاں ٻئیاں لیڈیز وی آوݨ شروع تھی ڳئن، کیونکہ اساں لنچ دے فوراً بعد ڳئے وے۔ اتھاں ݙیہدے پئے وے ساݙے پرس کھل چکن، خزانے خالی تھیوݨ دا موقع اتھاں آ چکا ہے جی۔ اتھاں دوپٹے وی گھنݨے ہن، میری دھی کوں گھنݨا ہے چٹے رنگ دا دوپٹہ، اوں وی گھن گھدا ہے۔ ہݨ اساں آئے ٻیٹھے ہیں جینٹس دی دکان دے اتے۔ جینٹس دی دکان تے آئے ٻیٹھے ہیں، لیکن ساکوں اپݨے مرداں واسطے کپڑے نہیں گھنݨے، اے ساکوں اپݨے واسطے گھنݨے، کیونکہ ساݙے مرد جو ہن نا، او اپݨے کپڑے آپ گھندن، ساکوں تاں انہاں دے کپڑیاں دی سمجھ ہی نہیں آندی۔ بہرحال اساں ہݨ نکلے ویندے ہیں۔ شاپنگ تھی ڳئی ہے، ہݨ ولا رکشے چ ٻہہ کے اساں روانہ تھئے ویندے ہیں۔ روانہ کتھاں تھئے ویندے ہیں؟ او ساکوں ونڄݨا ہے جو آٹو بان۔ آٹو بان تساں اندازہ کریسو، کپڑا مارکیٹ کنوں گھن کے آٹو بان ونڄݨ تئیں کتنا سفر ساکوں ہالے کرݨا ہے مزید۔ بہرحال جی، اساں سپیڈ وچ ویندے پئے ہیں آٹو بان دی طرف تے۔ ہݨ ساکوں اوں بازار وی ونڄݨا ہئی، ایں بازار وی سارا کم تھی ڳئے۔ ہݨ اساں اوں بازار ویندے پئے ہیں، ݙیکھدے ہیں اتھاں ونڄ کے ساݙی کیا شاپنگ تھیندی ہے۔ اتھاں وی ساکوں ضروری ونڄݨا ہئی۔ اے ہے جی ٹھڈی سڑک۔ تساں جی چنڳی طرح تے ݙٹھی ہوئی ہوسی، جیڑھے حیدرآباد رہندے ہوسن، ایں روڈ دے اتے آ کے میکوں بڑا مزہ آندا ہے۔ واقعی جو ہے نا ٹھڈا ٹھڈا ماحول فیل تھیندا ہے، ٻہوں ٹھڈی ہوا دا اتھاں احساس تھیندا ہے ایں روڈ دے اتے آ کے۔ ساݙی جی شاہی سواری رواں دواں ہے، اساں ویندے پئے ہیں جی شاپنگ کرݨ۔ ادھی شاپنگ ساݙی اتھوں تھئی ہے، ادھی شاپنگ کرݨ ہݨ اساں ٻئے بازار ویندے پئے ہیں۔ ہݨ اساں پل دے ہیٹھوں گزردے ہوئے ویندے پئے ہیں۔ اللہ کرے خیر میرے پہنچ ونڄوں، کیونکہ ساݙا سفر وی ٹھیک ٹھاک لمبا ہے۔ کافی ٹائم دے اساں رکشہ دے وچ ٻیٹھے ہیں، جیڑھی ساݙی شاہی سواری ہر جاہ دے اتے ساکوں خیر خیریت نال پچا وی ݙیندی ہے، خیر خیریت نال ساکوں گھن وی آندی ہے۔ بہرحال جی، خوبصورت صاف ستھرے روڈ دے اتوں گزردے ہوئے اساں ویندے پئے ہیں، ڳالھیں شالھیں کریندے ویندے ہیں، ٹھڈے ماحول کوں انجوائے کریندے ہوئے۔ اڄ تاں سفر سفر ہی نہیں لڳدا پیا، اوندی وجہ کیا ہے کہ ٻہوں ہی خوبصورت موسم ہے۔ تساں روڈاں تے ݙیکھو تاں کجھ دھپ نہ ملسی، تاں کجھ سایہ نظر نہ آسی، کیونکہ ہکو جیہاں موسم ہے۔ بادل بݨے کھڑن، ٻہوں خوبصورت موسم ہے۔ اتھاں ڳالھیں کریندے کریندے جی آٹو بان شروع تھی ڳئے۔ اساں ہݨ لہندے ہیں جتھاں ساکوں ونڄݨا ہے۔ ݙیہدے ہیں اندر ونڄ کے اساں کیا شاپنگ کریندے ہیں، کیا ساکوں سمجھ آندا ہے۔ بہرحال جی، اے اساں پہنچ ڳئے ہیں لائم لائٹ دے اتے۔ تے بہرحال ساکوں اتھاں جو ہے نا پرنٹ کوئی اتنے مزے دے نہیں لڳے، جیڑھے پرنٹ ساکوں پسند آندے ہن، جیڑھے اساں نیٹ دے اتوں سرچ کر کے نکالے وے ہن، تاں او آہدے ہن کہ اے تہاکوں آن لائن ملسن۔ وت اگر آن لائن ملنے ہن تاں وت فائدہ کیا شاپ وچ آوݨ دا؟ بہرحال جی، بونینزا سترنگی تے پہنچ ڳئے۔ اتھاں کافی خوبصورت جی شرٹس وغیرہ ہن۔ تے اساں او پرچیز کر گھدن۔ ہݨ اساں واپس ویندے پئے ہیں جی گھر۔ اے ہݨ ساݙا واپسی دا سفر اتھاں شروع تھی ڳئے۔ میں 100 روپے کڈھی ٻیٹھی ہاں۔ 100 روپے کیوں کڈھی ٻیٹھی ہاں؟ تساں حیران تھی ڳئے ہوسو کہ بھئی آٹو بھان کنوں گھن کے گھر تائیں دا کرایہ 100 روپے تاں بالکل وی نہیں تھی سڳدا، کہیں وی صورت نہیں تھی سڳدا۔ اوندی وجہ اے ہئی کہ اساں ایلپینو جیلاٹو ونڄݨا ہئی آئس کریم کھاݨ واسطے، اتھاں ڳئے ہیں تاں او دکان بند ہئی۔ اساں اوکوں 250 ݙے کے واپس ولا گھر دی طرف تے آئے ہیں، گھر پہنچ ڳئے ہیں۔ اے ہے جی ساݙی اڄ دی شاپنگ۔ اچھا جی، اے ساݙیاں شرٹاں جیڑھیاں اساں اتھوں پرچیز کیتیاں۔ بہرحال جی، اے ہن جیڑھا میں سوٹ اتھوں گھن کے آئی ہمی۔ ٻہوں ہی خوبصورت کپڑا تے ٻہوں ہی خوبصورت ایندا ڈیزائن، بالکل سمپل جیہاں تے نال شیفون دا دوپٹہ، کافی وݙے سائز دا دوپٹہ نال ہئی پیا۔ اے ہے جی میݙا سوٹ۔ سارے کپڑیاں دی شاپنگ تھی ڳئی ہے۔ ہݨ اساں جلدی نال ویندے ہیں کچن وچ، شام تھیندی پئی ہے، میکوں جی گرین ٹی دی طلب تھیندی پئی ہے، کیونکہ ساݙی ڈیلی the routine ہے کہ اساں ملک ٹی تاں پیندے ہی پیندے ہیں، او تاں مسٹ ہوندی ہے۔ باقی جو ہے نا، موسم کوں انجوائے کرݨ واسطے جیویں جیویں موسم تھوڑا تھوڑا ٹھڈا تھیندا پئے تاں گرین ٹی ساݙے گھر وچ لازمی ہوندی ہے۔ لیمن گراس او وی ساݙے گھر وچ ہوندی ہے تے گرین ٹی وی ہوندی ہے۔ جیڑھے ویلے موڈ ہووے اساں ݙوہائیں فلیور وچ کجھ وی بݨا گھندے ہیں۔ بہرحال جی، اتھاں جی ڈیسائیڈ کیتا ڳئے کہ گرین ٹی پیئیں گے، تاں ایں واسطے جو ہے نا گرین ٹی ریڈی تھی ڳئی ہے۔ ایندے وچ میں گھتیندی پئی آں نیبو دا فریش جوس۔ چینی تاں میں گھتی کھڑی ہاں۔ بہرحال جی، کھٹا مٹھا بݨا کے مزیدار جھئیں اساں اتھاں گرین ٹی کوں انجوائے کریسوں۔ اے ریڈی تھی ڳئی ہے۔ میں واری واری ساریاں دے وچ نیبو the fresh juice گھتیندی پئی ہاں۔ تے نیبو دا جوس گھتݨا تاں ایندے وچ مسٹ ہے، ہر حال وچ ضروری ہے۔ اگر نہ گھتیسو تاں مزہ ہی نہ آسی، الٹا کوڑی لڳسی۔ فلیور تاں تہاکوں بالکل سمجھ ہی نہ آسی۔ تے باقی پیوݨ وچ تہاکوں کڑواہٹ دا احساس تھیسی، بالکل کوڑی لڳسی۔ اڳلی دفعہ ولا پیوݨ دی تہاݙی ہمت نہ تھیسی کہ بھئی اے کیجھی چاہ ہے، بس جو ہے نا، ایکوں تاں پرے کرو، اساں پیندے نہ۔ اے ہک کپ میں کڈھی کھڑی ہاں ثمر رضا واسطے، او ٻیٹھن جی ٻئے کمرے اچ، اتھاں میں انہاں کوں آݨ کے ݙے ݙتا ہے۔ او جی اپݨے موبائل دے اتے ݙیہدے ٻیٹھن نیوز، کیونکہ بادل بڑے کھڑن، کیبل ہے کوئی نہ خیرے میرے، جو ایں واسطے جو ہے نا، او نیوز دا گزارا تھیندا پئے موبائل دے اتے۔ شام دا نظارہ تساں ݙیکھ سڳدے وے، اے چھت ݙیکھو، اتھاں تھوڑی تھوڑی بارش آ وی چکی ہے۔ جیڑھی چیز دا ساکوں ݙر ہئی نا کہ جلدی نال اساں بازار اچوں تھی کے آ ونڄوں، سارا ݙینہہ تھوڑی تھوڑی بارش آندی رہی ہے۔ اچھا، صوفے تے ٻہہ کے میں انوں جو گرین ٹی کوں انجوائے کریندی رہی ہاں۔ میگی وی پہنچ ڳئے ساریاں کوں ݙیکھ کے۔ او واری واری جو ہے نا ساریاں کن ویندا پئے، ساریاں نال ملاقات کریندا کھڑا ہے۔ اچھا جی، اتھاں پہنچ چکی ہے میݙی نند، کیونکہ موسم ٻہوں چنڳا ہے، او ہیٹھ آئی ہے۔ تاں اوکوں ساݙے گھر دی جو ہے نا کولڈ کافی ٻہوں چنڳی لڳدی ہے۔ میݙی دھی کولڈ کافی بݨیندی ہے، اوکوں ٻہوں پسند آندی ہے۔ او فرمائش کریندی ہے کہ بھئی، اساں تاں پچھدے ہیں نا کہ بھئی کیا کھاؤ گے، کیا پیو گے، تاں او آہدی ہے کہ میں تو کولڈ کافی پیوں گی۔ اے ہے جی میݙا شہزادہ، اے ہے میݙا لال، میݙی اکھیں دا نور۔ ایندی وی بڑی جو ہے نا میݙے ٻالاں دی اپݨی پھپھو نال ٻہوں چنڳی کمپنی راہندی ہے، ٻہوں انجوائے کریندن اپݨی پھپھو دے نال۔ تے اے ہے جی زردہ، جیڑھی میݙی بھیݨ بھیڄا ہئی، اساں او وی نال نال انجوائے کریندے ٻیٹھے ہیں۔ بہرحال جی، میں کل بݨایا ہئی، ایگ کری بݨائی ہئی، بچی پئی ہئی۔ میں اپݨی کم والی ماسی کوں تھیلی پا کے ݙیندی پئی ہامی، تے اے 30 روپے میں اوکوں ݙیندی پئی ہاں، کیونکہ او کچرا جو ہے نا سٹیندی ہوئی ویسی ٻاہر، جیڑھی کچرا کنڈی بݨی ہوئی ہے نا، اوکوں میں تازے تازے پیسے ݙے چھڑیندی ہاں۔ تے نوٹ آلے میݙے کول کائنہن کھلے تے اے پئے ہن۔ میں آکھیا چل بھئی توں تاں گھن تے روانہ تھی۔ انوں بݨدا پئے جی دال چاول۔ دال ریڈی تھی ڳئی ہے، انوں چاول وی ابلدے کھڑن۔ تے جو ہے نا جلدی نال دال چاول بݨیندے ہیں، موسم دے حساب نال اوں حساب دی اساں ڈش بݨیندے پئے ہیں۔ انوں جگ اچ میں ٹماٹر وی پیسی کھڑی ہاں۔ میں دال جیڑھے بݨیندی ہاں نا، اوندا تڑکا ٹماٹر میں پیس کے گھتیندی ہاں۔ اوندی وجہ اے ہے کہ جیڑھے ٹماٹر ݙسدے ودے رہندے نا، میکوں آپ کوئی نہیں بھاندے دال دے وچ، میکوں نہیں چنڳے لڳدے۔ اچھا جی، دال اتھاں چنڳی طرح تے ڳل ڳئی۔ ݙو دالاں میں مکس کر کے بݨیندی ہاں، لال تے پیلی ݙوہائیں دالاں ادھیاں ادھیاں گھن کے، برابر کوانٹٹی اچ گھن کے تے میں دال کمپلیٹ کریندی ہاں۔ لہسن وی کڈھی کھڑی ہاں۔ اے ٹماٹر میں تہاکوں پہلے وی ݙکھائے ہن تے ولا وی ݙکھیندی پئی ہاں۔ کیوں ݙکھیندی پئی ہاں؟ اے ݙیکھو جی میݙا فرائی پین۔ کم والی ماسی ہے نا، اوندی دھی کوں میں آکھیا توں برتن دھو، برتن دھووݨ ڳئی، او فرائی پین کوں ڈھوائے سی، او اوندی ݙنڈی ٹٹی ڳئی ہے، جان چھٹی۔ میں کہے بھئی اے تے میکوں چینل تے ݙکھاوݨا ہوندا ہے، میں اے او والا برتن ہے جیڑھا میں اتھاں یوز کریندی ہاں۔ الٹا کھڑی تھی کے ݙند کڈھی کھڑی ہئی۔ بس اوندا کیا، نقصان تاں میݙا تھی ڳیا نا۔ چلو میں کہے خیر ہے، ہݨ کیا کر سڳدی ہاں، اور بھنا ڳئے تاں بھنا ڳئے۔ اچھا جی، کھانا وی بݨدا پئے، نال نال میں ماچساں کوں وی جو ہے نا سیک لویندی کھڑی ہاں۔ سیک کیوں لویندی کھڑی ہاں کہ 10-15 ݙینہاں دیاں مستقل بارشاں آندیاں پئین، کچن دے وچ مرچ مسالیاں کوں وی نمی لڳ ڳئی ہے تے اے جیڑھیاں ماچساں ہن اے وی بالکل انہاں کم کرݨ چھوڑ چھوڑا ہے۔ اچھا جی، اتھاں اذان وی شروع تھی ڳئی ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے ہے جی ساݙے گھر دے نال مسجد، جتھاں اذان آندی پئی ہے، تساں سݨ سڳدے وے اذان دی آواز۔ اتھاں جی ٻہوں مزہ آندا ہے ٻہہ کے، کھڑکی دی سائیڈ دے اتوں ٻہوں ہی کلیئر آواز آندی ہے اذان دی ایں سائیڈ دے اتوں۔ اچھا جی، اذان اتھاں ختم تھی چکی ہے، تڑکا اینوں ریڈی تھیندا پئے۔ میں ٹماٹر وی گھت ݙتن۔ اے جی دھنیا، پودینہ، ساوی آلیاں دھاݨیاں وی گھتیے می، نال پودینہ وی گھتے می۔ اے ہے جی ہک چاہ دا چمچ پسا ہوا گرم مسالہ تے ساوی آلی مرچ وی کٹ کے میں نال گھت چھوڑی ہے۔ اچھا جی، اے تڑکا مزیدار جیہاں بݨدا پئے، ریڈی تھیندا پئے۔ جیڑھے ویلے میں دال دے اتے گھتیساں نا، تہاکوں آپ کوں ݙیکھ کے پتہ لڳسی کہ کتنے مزیدار جیہاں اے دال بݨی پئی ہوسی، کتنا مزے دا تڑکا بݨا پئے۔ اچھا، تڑکا اتھاں تھی ڳئے کمپلیٹ۔ جلدی نال ایکوں ونڄ کے ملیندے ہیں۔ جیڑھی ایندی جا ہے، اینوں میں سلاد واسطے کھیرے چاوݨ ڳئی ہاں تاں سارے کھیرے سکے پئے ہن۔ اوندا پاݨی سکا پیا ہے، تساں ݙیکھو جو ہے نا کھاوݨ دے لائق ہی کوئی نہیں جو ہے نا۔ پتہ نہیں اے میں کݙݨ گھدے ہن، میکوں تاں یاد ہی کائنی۔ بہرحال جو ہے نا سلاد بݨاوݨ دا جیڑھا ارادہ ہے میرا کینسل تھی ڳئے۔ اے جی تڑکا ڳئے دال دے اتے، ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے، ایندے کلر توں ہی اندازہ لا سڳدے وے۔ ایکوں میں کریندی ہاں چنڳی طرح تے مکس۔ جیڑھی پھکی پھاوی ساݙی دال بݨی پئی ہے نا، تے ہݨ اے بالکل رچ فلیور دی بݨ ویسی۔ ٻہوں ہی مزیدار جیہاں ایندا ذائقہ بݨ ویسی۔ اے ساݙی ریسیپی تھی ڳئی ہے کمپلیٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں ݙیکھ سڳدے وے، تساں آپ اندازہ لا سڳدے وے کہ کتنی ہی لذیذ دال بݨی ہوسی۔ اچھا جی، اتھاں جی میݙا ثمر رضا واپس آ ڳئے آفس چوں، تے سیب وی گھدی ودا ہے تے مرغی وی۔ تے اے کیا ہے کھڑو؟ اے اچھا، اے او والے چاول ہن جیڑھے میں کھاندی ٻیٹھی ہم۔ او لڑکی ڳئی ہے پلیٹ۔ چلو، ایکوں سدھا کراں چا، تہاکوں پتہ ہے بارشاں دا موسم ہے، مکھیاں دی بھرمار ہے۔ اے ساݙے چاول، اینوں ڈش وی بھنی ڳئی ہے۔ ڈٹھی ہے ڈش، او اوندا کونا وی بھنا ڳئے۔ میں آکھیا چلو ٻیا خرچہ تیار تھی ڳئے۔ اے ہے جی ساݙا لنچ۔ اتھاں جی کمپلیٹ تھی ڳئے۔ اساں سارے ٻہہ کے لنچ کریندے پئے۔ میݙی دھی ٻہہ کے اتوں مکھیاں اݙیندی ٻیٹھی ہے، کیونکہ وت اوہا ڳالھ کہ بارشاں دا سیزن ہے، مکھیاں عذاب کیتی کھڑیاں زندگی جو ہے نا۔ او، اے تساں ݙیکھو، اے ݙیکھو، اے ہݨ میݙی ڈش دے اتے حملہ کریندی پئی ہے۔ میکوں نہیں لڳدا اے میکوں لنچ کرݨ ݙیسی۔ ہٹ، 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 چل، شاباش، اپݨے گھر ونڄ جو ہے نا، رلدیاں ودیاں۔ آپ وی پریشان ہن، ساکوں وی پریشان کیتی ودیاں۔ اچھا جی، اتھاں ساݙا لنچ چٹ پٹ تھی ڳئے۔ ہݨ کھاݨے کوں ہضم کرݨ واسطے کوئی مٹھا ہووݨ تاں ضروری ہے۔ ماشاءاللہ نویں سیب آئے ودن، ہن تاں کھٹے مٹھے، لیکن بہرحال ہن کافی جوسی جو ہے نا، جوس دے بھرے ہوئے۔ اے ہے جی ٻاہر دا نظارہ، بادل ماشاءاللہ، ماشاءاللہ کتنا حسین موسم تھیا کھڑا ہے کہ گھمݨ دا وی دل آہدا ہے، کھاوݨ دا وی دل آہدا ہے۔ اچھا جی، اتھاں ہک میݙی کلائنٹ دی کال آ ڳئی ہے کہ اوکوں جو ہے نا اسکن پالش کرواوݨی ہے، ایں واسطے سارا سامان میں کڈھ کے سائیڈ دے اتے کیتی کھڑی ہاں۔ اچھا جی، اوندا سارا کم شم کر کے اوکوں میں روانہ کر چھوڑا۔ میں کریندی پئی ہاں جلدی نال کپڑے استری۔ اے ہے دوپٹہ، کیونکہ شام کوں ونڄݨا ہے ساکوں شادی دو، تے اے ہے میݙی قمیض جیڑھی میں پا کے ویساں۔ بالکل سوبر جیہاں، سمپل جیہاں ڈریس میں کڈھا ہے، کوئی چمک دمک، کوئی ستارے، کوئی اوور کم والا نہیں کڈھا۔ جی، اے تساں ݙیکھ سڳدے وے، لائٹ جیہاں کلر تے جیڑھا کالا تہاکوں ݙسدا پئے نا، ساری ایمبرائڈری ہے، سارا اتے دھاڳا لڳا ہوا ہے۔ تے اے ہے دامن۔ اچھا جی، کوئی بالکل ہیوی ورک والا میں ڈریس نہیں کڈھا، بالکل سوبر تے لائٹ کلر۔ میکوں پرسنلی we light colour ٻہوں پسند ہن۔ میݙے کول جیڑھے کپڑے ہن، انہاں دے ساریاں دے زیادہ تر لائٹ کلر ہن، کیونکہ میری نظر ویندی ہی لائٹ کلر دے اتے۔ کھڑو ہݨ میں جتی ڳولاں، ایندے نال جتی جو ہے نا ٻہوں وݙا ٹاسک اے پئی ہے۔ ٻہوں وݙا ٹاسک ہوندا ہے کہ بیڈ دے ہیٹھ وڑ کے تے جتیاں سلیکٹ کرݨا کہ کیڑھیاں پاوݨیاں۔ اچھا، اے میری تیاری تھی ڳئی ہے کمپلیٹ، کیونکہ کالی کڑھائی ہے تے ایں واسطے میں کالی جتی ڳولی ہے۔ اوندے نال میرے کول آف وائٹ وی ہے، لیکن بہرحال کالی اڳوں آئی ہے تے میں آکھیا چلو ایہا ہی بیسٹ راہسی۔ اے ہے میری نناݨ لتھی ویندی ہے ہولے ہولے تے اے میں ویندی پئی آں۔ میری نناݨ، میں تے میرا شوہر اساں ویندے پئے ہیں جی شادی دے اتے۔ اچھا جی، ٻال تاں گھر ہن، ٻالاں دی اپݨی مصروفیت، او تاں تیار ہی نہیں تھیندے کہیں جا دے اتے ونڄݨ واسطے۔ بہرحال جی، ساکوں تاں رکھ رکھاؤ رکھݨا پوندا ہے، ساکوں تاں ونڄݨا پوندا ہے، وݙیاں کوں تاں ونڄݨا پوندا ہے، ٻالاں دی مرضی۔ ہݨ او اتنے چھوٹے تاں کائنی کہ انہاں دی انگلی پکڑ کے زبردستی انہاں کوں گھن کے ونڄوں۔ ویندن تاں موسٹ welcome, نی ویندے تاں انہاں دی مرضی، انہاں دے اپݨیاں پڑھائیاں دے، انہاں دے یونیورسٹیاں دے اتنے کم ہوندن کہ انہاں کوں فرصت ہی نہیں ملدی نا کہ ساݙے نال وی لڳے ونڄن۔ بہرحال اساں ہال وچ پہنچ چکے ہیں۔ اے ہے جی ہال دا نظارہ۔ شادی ہال وچ اساں پہنچ ڳئے ہیں۔ سارے رشتے دار، میݙیاں بھیݨیں سب آئے ودے ہن۔ اے دلہن دی انٹری تھیندی پئی ہے۔ اے ہے جی ڈنر، جلدی نال کریندے ہیں تے ویندے ہیں، کیونکہ کافی دیر تھی ڳئی ہے ساکوں۔ ہاں، ڈنر کریندے، ڈنر وی تھوڑا جیہاں لیٹ ملا ہے، تھوڑا جیہاں لیٹ۔ بہرحال جی، جیویں اساں ڈنر ختم کیتا ہے، فوراً اساں ہک منٹ ضائع کیتے بغیر اساں اتھاں روانہ تھی ڳئے۔ اساں ویندے پئے ہیں واپس۔ تساں ݙیکھ سڳدے وے گاڑی دے شیشے دے اتے وی ہلکی ہلکی بارش آوݨ شروع تھی ڳئی ہے۔ بہرحال جی، بارش آوے، آندھی آوے، طوفان آوے، ہݨ تاں گھر دی طرف تے ویندے پئے ہیں تاں ساکوں تاں ونڄݨا ہے۔ بہرحال جی، اساں ڳالھی شالھی کریندے وے ویندے پئے ہیں واپس گھر۔ تساں ٹائم ݙیکھ سڳدے وے، ٹائم دے حساب نال جو ہے نا ٹریفک وی گھٹ تھی ڳئی ہے۔ یا اللہ خیر، میرا مالک، تھک ڳئے ہیں۔ اچھا جی، اتھاں میں آ کے ٹی وی چلائی ہے، ولاگ ݙیہدی ٻیٹھی ہامی۔ اے ولاگ میں ݙیہدی رہندی ہاں۔ اچھا، بہرحال آ کے میں اتھاں ولاگ لائے تے اتھاں جی جیڑھا ویلا منڈا ہے او ڈرنک پیندا ٻیٹھا ہئی، جو ہے نا منٹ مارگریٹا۔ تے جو ہے نا میرے ثمر رضا کوں یاد آ ڳئی ہے کہ بھئی میرے کو بھی بنا کے ݙے، کہ مجھے بھی بنا کے دو، بہت دنوں سے میں نے بھی نہیں پیا۔ میں کہ ہاں، واقعی کافی ݙینہہ تھی ڳئے۔ بہرحال ہݨ ادھی رات کوں ولا اٹھی ہاں، سارا سامان شامان کٹھا کیتے می، ویلے منڈے جو ہے نا کم ودھا چھوڑا ہے ساݙا۔ اوکوں ݙیکھ کے ساکوں وی ریس آ ڳئی ہے کہ او پیندا ٻیٹھا ہے تاں اساں ہی پیوں۔ اے جی آ ڳئی ہے ساݙی کولڈ ڈرنک۔ اے آ ڳن فریش فریش نیبو، جنہاں دا جوس ویسی، جیندے نال اے ڈرنک کمپلیٹ تھی ویسی۔ اے ہے فریش پودینہ۔ اچھا جی، ساریاں چیزاں میں کڈھ آئیاں تے اے ہے پوری ہک پتیلی میں برف دی کٹی کھڑی ہاں، کیونکہ برف ایندے چ ٻہوں زیادہ یوز تھیندی ہے۔ پودینہ وی میں دھوتی کھڑی ہاں، نیبواں دا جوس وی میں کڈھی کھڑی ہاں۔ اے سارے کم جو ہے نا، اے ویلے منڈے دے جیڑھے اوں پیندا ٻیٹھا ہے نا، ساکوں وی اوندی ریس آ ڳئی کہ اساں وی پیوں، کافی ݙینہہ دا اساں وی نہیں پیتا۔ اے او نہ پیندا تاں جان چھٹی پئی ہے نا، او جو پیوݨ پئے ڳئے تاں ساکوں او چیز یاد آ ڳئی۔ اے ہے کالا نمک، اے تہاکوں کالا نشان ایں واسطے لڳدا پیا ہوسی، تھوڑا جیہا ایندے پاݨی ڈٹھا ڳئے۔ اے ہے جی کالی آلی مرچ پسی ہوئی۔ اگر تہاکوں ایندی ریسیپی پراپر پوری چاہیے تاں میرا جیڑھا ݙوجھا چینل ہے نا، کوکنگ ود شاہدہ ثمر، اوندے اتے اے ریسیپی، ݙو ریسیپیاں ہن پیاں ایں ڈرنک دیاں۔ بہرحال جی، اتھاں تاں میں تہاکوں ولاگ ہی ݙکھیندی پئی ہاں کہ میں ڈرنک اتھاں بݨیندی پئی ہاں، ریسیپی تہاکوں اتھوں ملسی۔ اوں چینل دے اتے ونڄ کے تساں ݙیکھ گھندے وے، ݙٹھے وے کہ جگ میں بھری کھڑی ہاں میں برف دا، تے اے ساݙا مزیدار جیہاں ڈرنک تھی ڳئے ریڈی۔ او مائی گاڈ، اتنا یمی بݨدا ہے، اتنا سمپل ہوندا ہے، اتنا ٹیسٹی بݨدا ہے کہ بس جو ہے نا، ایکوں پیندے نال ہی بندے کوں جو ہے نا، جسم تھوڑا لائٹ تھی ویندا ہے۔ جو ہے نا، جو اساں کھانا وانا ہیوی کھادا ہوا ہوندا ہے نا، تاں کھانا ہضم تھی ویندا ہے، کیونکہ ایندے وچ نیبو the use تھیندا پئے۔ تساں اندازہ کرو، نیبو ادھا کپ میں اوندا جوس گھتا ہے، ولا اتوں ڈرنک ہے وائٹ والا، اساں سافٹ ڈرنک اے گھتݨا ہوندا ہے۔ ایندے چ ولا پودینہ ہوندا ہے، کالی مرچ ہوندی ہے، کالا نمک ہوندا ہے۔ تساں آپ سوچ سڳدے وے کہ کیویں جھٹ پٹ تہاݙے ہیوی کھانے کوں ہضم کریندا ہے۔ اچھا اچھی ڈش چویچ ڳئی ہے، سارے اپݨے اپݨے گلاس چا گھدن، کیونکہ سارے انتظار اچ ٻیٹھے ہن۔ اے میݙا شہزادہ، اے جو ہے نا، انہاں دے اپݨے یونیورسٹیاں دے کم تھیندے پئے لیپ ٹاپ they اتے۔ اے ہے میݙی گڑیا، میݙی بیٹی، اے جو ہے نا، اپݨا گلاس چا کے سائیڈ دے اتے ٻیٹھی ہے، انجوائے کریندی ٻیٹھی ہے۔ مطلب، ایں ڈرنک کوں میݙا پورا گھر انجوائے کریندا ہے۔ اے چنو منو گلاس ہے میݙا، کیونکہ میں ہر چیز کھاندی ہاں، لیکن ہک لمٹ اچ، ہک کوانٹٹی اچ، ایویں نہ کہ فل بھر بھر کے کھاواں میں۔ ایں واسطے میں ساریاں واسطے وݙے گلاس چاتن، فل سائز دے۔ میں اپݨے واسطے سب کن چھوٹا گلاس چاتا ہے کہ میں اوں چیز کوں انجوائے کراں، لیکن اوور ایٹنگ نہ تھیوے۔ اے ہے جی لیپ ٹاپ the میݙا رات دا کم تھیندا پئے۔ اتھاں جی اے میگی بیبی، میرا گڈا، میرا بیبی میگو، اے سارا ݙینہہ میرے نال نال ہوندا۔ اتھاں میں آ کے لیپ ٹاپ تے کم کرنا ہئی چینل دا، تاں تساں ݙیکھو میرے نال ٹیک لا کے ٻیٹھے میگو۔ ایندا کن ہلاوݨ دا مقصد اے ہوندا ہے کہ میں تہاکوں ریپلائی کریندا پیاں، میں تہاݙی ڳالھ سݨدا پیاں۔ کھڑو، میں تہاکوں ایندی شکل سامݨے کنوں ݙکھیندی ہاں۔ میگی، I love you, love you. اڄ دا ولاگ ختم۔ اللہ حافظ۔